اللہ دے میش پاکستان ملک کندے دیر خلق انتحابو کے چھے اسلام و پاکستان دے پورا خیر پاوی دے عوام دے پورا خیر پائی یا اللہ چھے سیکتے پاکستان دے عوام دے ویدے چھری یا الہ العالمین اطرف خالق دی یا اللہ دی دین خیر پائی پسی ناش نشتا دے اسلام نظرے دی یا اللہ اغتا ہدایتو کے ہدایت نہیں یا اللہ دے عبرت نشانی جوڑ کے کریم رباؤنا پنا کے لرے کے یا اللہ دے دیندارہ دے اغ خلق اقتدار رول کے دے بلد حق نہ ڈرے ری یا غریبوں نے دے حقوق نہ ڈرے ری یا غریبوں نے بینے شکلے سے زڑن کی ری یا اللہ خلق رول دے مشک و ملک بندے اغ خلق تا باگے پلوش سے ویر کے روا یا اللہ دے مشک پاکستان ملک سے امن و خوش و دیر رولے یا اللہ ہر طرف تا پریشانی دو ہر طرف تا حالات دی ہر طرف تا تقریبات دی ہر طرف تا درد دکھ غمی نہ دی یا اللہ دے در مبارک میاشت پخاطر دا ہر سے لرے کے روا یا امت تے معافی اعلان کے یا اللہ دے امت تے معافی اعلان کے یا اللہ مشتہ اخلاص نصیب کے یا اللہ بلا رضا نصیب کے یا اللہ تو رسول فرمائی یو بیان کبھی تب دنیا شدہ سے نشتہ کی بیان یہ کڑائی مگر بروز قیامت یا اللہ زون تا ڈرائی توشا مولی سے پاپڑوں کی لیشے دے بیان کو مقرد دے مقصد دے سو یا اللہ مشتقبل رضا نصیب کے یا اللہ پاوریز بندے میش بیغ خلق شماؤ در ہے یا رب راغر بندے کئی چوڑا خونے سانگ تشید موپو جو ماشے میں تیرے خلق تا دھوکے وامتاز اليوم ایوہ المجرمون او مجرمون سانگ تشید سوکتا یا اللہ مش بیغ خلق شمارو والے ربا یا اللہ مش بیغ خلق شمارو والے ربا یا اللہ مش کامیاب خلق شروع والے مشت اخلاص نصیب کے مشت دین دری نصیب کے یا اللہ بھی امت کے خیر فائد پورا میں سریا و سبب جوڑ کے یا اللہ امت تا دمیش نہ خیر و رسائے یا اللہ امت تے شر نمیش حفاظت کے یا اللہ دی مجمع تا چی سمران و غلی خالق تی یا اللہ زڑے تا اور خبر یہ یا اللہ زڑے واسوسے تا اور خبر یہ یا اللہ سمرا حاجتینا روڑی دی جو طول حاجتینا کی راتا یا اللہ دی چاپا غبار نہیں حرول کا غبار ویدکا یا اللہ دی چاوی اغیتا برکتینا پشو شوا یا اللہ دی چاپی قرون ویشی خالرکا یا اللہ دی چامڑ دا گنچوی دیغ مغفرت نصیب کا کریم عربا میش دیا سول گئی رشتہ تو دے نبی و خبرہ راسے دلیے دو میش نبی دیئے کہ میرا اللہ دیر حیاء نوکتا و دیر کریم دا کنجیو بندہ براغلو سینہ اٹھتا جوڑا کیوں اٹھتا ہوئی سی بے میر رابطہ حیاء ورسی ای اردو ہما سفران قائب ای اس رنگ خالی اوپس کے لیے مودے ڈاکے خضو دینا دارا میر دا خلیل سینہ خالی ماں کے اوپس رہا یا اللہ اس طرح پڑا مجمع شوی دیر دا نقل کی جاوے فتو گرون بھی دیگے دے وجنہ یا اللہ دے میر بیڑا پار کے ربا نئینا میں معاف کے ربا درنا روزیش ربا قبر میں پخوری ماں کے ربا گلانچے مارگرو والے خدا سے واقعہ میں پمارک ستر کے ماں کے پٹے چیتے خب پارے یا اللہ قبر میں پخوری ماں کے منشار مائن دون شمر و سوا ماں کے دیر دے جہر نمنا پنار نصیب کے جنت الفردوسر نصیب کے کریم ربا نصیب را اعمال و شدہ پکل دربار سے قبول کے اللہ میں شمیائی وصول گئی کتشا مرو کوئی تشب و تشا میں خالی معاف کا یا اللہ یا اللہ گناہی در تمام کا یا اللہ یا اللہ معاف میں کا ربا کریم ربا میر معافی بڑی یا اللہ تبخ پلا فرمائے لا یدرکو الابصار ترک نظر تو تا نظر رسلی ربا کتن دلی دلا در طول منن کو جرگا در وصدل در طول گڑے دلا جسے میرے میں روزی نوا یا اللہ تمہیں روزی کا اولا یا اللہ تمہیں روزی شاہ کریم رب عرش عظیم مالکی لکل قیامات بادشاہ کل حالات تے تو فلوش دی ربا تجھے کلائی وچار کوئی لا یسأل عما یفعل کہ تو نہ سے کیا پشتنا نشی کوائی چیدہ سے دے ویلے اکڑل یا اللہ مشان دے تو دار ترغلی مش دے تو مجرمون نیرا یا اللہ مش گناہ گوری یا اللہ پٹل زویش میں تو نہ حیاء نہیں کریے کہ وڑی کی بچینا میں حیاء کریے کریم ربنا مش تو دار ترغلی
یا اللہ میش زنود معافی امیدوار ہی کریم عرب میش مغفرت ہوتے یا اللہ یا اللہ دے میش گناہینا معاف کے ربا یا اللہ دے میش گناہینا معاف کے ربا یا اللہ میش پخپل گناہ خفائی پریشمانی یا اللہ تو میں توبہ دو یا اللہ توبہ میں قبولہ کے ربا کریم عرب دے میش دا غفلی زڑ چدا غفلت کا پڑھ دے سے پڑھتی یا اللہ دا غفلت پڑھ دے انہا لرے کے ربا یا اللہ دا میش گڑینا چے گناہ دینا خصت کے وجینا تیر گوشتی دی یا اللہ میش تو تصور کئی پخپل قدرت کا ملا سرائے میش گڑینا صفا کے ربا یا اللہ میش مانی کیم زڑے چے زون دے محبت دے پورا جوڑ کڑاو تان دے زڑنا میش پینا جوڑ کڑی دی دے دنیا گاند میں پٹھا چاولا کریم عرب دا جرم عظیم میں معاف کے یا اللہ میش بزڑے سے تو محبت رو والے یہ تو دے نبی محبت رو والے یہ سنات زندگی سرا میں محبت نصیب کے یہ سنات زندگی اختیار کبیر کی میں جوڑ کے میرا امت سے دے سنات زندگی عادت پہنچاوے یا اللہ دا سمرا لمانسینا رجیتا روے دا سمرا مال مغفرل رب میش مانی چی دا آغا کفار دا چی دے تللے قابل ندا و کریم ربا یہ وڑی کا بچائی تولا و اس کا بار ٹیل کا کباڑی تغیر آئی کہ وہ آنکل دار ناوتالا ایک چکلا کلوس کرتائی چی بچیا پدا شکوتا شاید تللے و نشتا ورسادہ درے کدا میش منو و پھلی دیکھ کا بڑی مالک کو سن ازا مرتقائی چی منشیونا ہوئی تلاؤنا و اخلا دا ویر کا دیر ستڑا شوا دا ٹولا غرمائے تیرا ہو اگر چیرے تللے نہ بیا پیسے ویر کا او کریم عربا دے کباڑی پا مالک نہ دیر قریبی ہے دیر غفوری ہے دیر رحیمی ہے دیر قریبی ہے اللہ دا دے مشتنگ دے انسانوں نے معاملہ دو یا اللہ دے مشتنگ اعمال دے قبل تللے قبل نبی کبار دا یا اللہ دا کبار نہ قبول کا یا اللہ دا سجدیر نہ قبول کا یا اللہ دا رجیر نہ قبول کا یا اللہ دا تراویح نہ قبول کا یا اللہ دا قرآن تلاوتین نہ قبول کا یا اللہ سفر کمیر کو تحقیق در نن طریقہ بلر نشوی دی رب آغر تماف کا یا اللہ نا روزیشا یا اللہ دا سر نا روزیشا چی بیا ناراض نشے یا اللہ دا سر نا روزیشا چی بیا ناراض نشے کریم ربا دخل علم نا علم روکا دخل حلم نا حلم روکا ربا سمرا دینی مدارس دی یا اللہ ضروریاتی دے خزانہ غیب نا پیراکا یا اللہ سمرا منتظمی دی یا اللہ دنے کے دین دارا خلق فسوق شدی یا اللہ مجرمونی ماکا اعمالی قبول کا یا الہ العالمین دستری استمن قبول کا یا اللہ مرکز دے خانقا او یا اللہ پتہ بلیغ سمرا شعبے دے دین دی سمرا لگیا خلق کی اخوری اکڑلے یا اللہ دے چاہ خوریا شکریہ کا ماو چاوا دے کولے اخوری پخپل دربار علیہ کے قبول کا یا الہ العالمین ہم پر مسلمان حالات رو بولی دی یا اللہ میرے اقرار کری چی میش گناہ وجہ دو یا اللہ والگنائن ارتماف کا یا دے حالات درست کا کریم ربا حالات دے زوی در رسی دلی دی چی دے برداشت نہ بار دی کریم ربا حالات دے زوی در رسی دلی دی چی تیر سری مزدیرے تر ہو دے کو سمین زینا او کریم ربا حالات دے زوی در رسی دلی دی یا مقشو دے غریب دستر خان یا ڈاکو یا اللہ دیر دستر خانینا خلی شوی دی یا اللہ خزان رو بلدا مہنگائی و حالات و تکلیفات رو بلی دی یا اللہ نا حالات و تکلیفات درے کے ربا یا اللہ میشنا روزی شاہ یا اللہ دیجی کی ربا میشنا روزی شاہ اللہ میشتے وجود نا آبا اعمال صادر کی چیتے کو روزی کیجے ایلی گندہ اعمالنا من افرت نصیب کی چیتے کو ناراض کیجے وصل اللہ تعالی علی خیر حلقہ محمد وعلی آلہ و صحابہ اجمعین